ہاں ہورا، ہک صحابی حضور دی خدمت وچ آہدے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ہک گناہ ہے جیندے تے اڄ تک نادم ہاں۔ میرے آقا نے فرمایا، الإسلام يهدم ما كان قبله، اسلام پچھلے سارے گناہ ختم کر چھوڑے، دھو چھوڑے۔ آہدے، نہیں آقا، میں او بدبخت ہاں، او بدنصیب ہاں، میں گھر توں ٻاہر ویندا پیا، میری گھر والی حاملہ ہئی، ٻچہ پیدا ہووݨا، میں نصیحت کر کے ڳیا، ٻچی ڄمے زندہ درگور کر چھوڑائے، ٻچہ ڄمے باقی رکھ آئے۔ میں کئی سال بعد واپس آیا، گھر شاید ٻچی ڄمی ہئی، انہاں ݙسیا نہیں ہے۔ کجھ دناں دے بعد میرے گھر ٻچی آندی ہئی، میرے نال مانوس ہو ڳئی ہے، میں وی ایندے نال پیار کریندا۔ بالآخر ہک ݙیہاڑ میں اوکوں محبت نال ہاں نال لائی ٻیٹھا۔ میری گھر والی آکھیا، اگر ساݙی ٻچی ہووے ہا، او وی اسے طرح، کیا اوکوں پیار کرو ہا؟ میں آکھے ہاں، بس میں ہاں کیتی ہے۔ میری گھر والی آکھے، جیڑھی ٻچی کوں گود وچ گھدی ٻیٹھے وے، تہاݙی اپݨی ٻچی ہے؟ آقا، بس گھر والی دا آکھݨ ہئی، میرے تیور تبدیل تھی ڳئے، شکل بدلی تھی ڳئی۔ میں اٹھیا، دوسرے دن پروگرام بݨائے، ٻچی کوں نال لائے، جنگل دے اندر ڳیا۔ آقا، میں رسی لکائی ہوئی ہئی، نال پھوڑا چایا ہویا ہئی۔ آقا، میں ونڄ کے اتھاں ٹویا کھٹݨ شروع کیتے، کافی گہرا کھدیندا رہیا، دھپ آ ڳئی ہے، میرے منہ تے پسینہ آندا ہئی، میری ٻچی آ کے پسینہ پونجھیندی ہئی۔ آقا، میرے دل تے وت رحم نہ آیا، ول میں تھک کے سساوݨ ٻیٹھا، میری ٻچی پھوڑا چا کے آپ ٹویا کھٹیندی ہئی، وت وی میکوں رحم تے ترس نہ آیا۔ بالآخر آقا، جب میں ݙٹھم کہ ٻچی ہی ٹوئے دے اندر مدفون تھی ویسی، میں بے دردی نال ٻچی کوں چا کے پٹک کے اس ٹوئے دے اندر سٹے۔ ٻچی دی چیخاں دیاں آوازاں اڄݨ وی میری سماعت نال ٹکراندیاں کھڑیاں، اڄݨ وی میرے ذہن توں او محو نہیں ہوئیاں۔ آقا، او ٻچی روندی رہی، چلاندی رہی، پچھدی رہی، ابا میرا جرم، میرا قصور، میری کیا غلطی؟ لیکن آقا، میکوں رحم تے ترس نہ آیا۔ سئیں نے فرمایا، بس کر، بس کر، میں محمد دا جگر پھٹدے، میں محمد دا دل پھٹدے، توں اتنا بے رحم تھی ڳیا ہوویں۔ ٻچیاں تے اتنیاں پیاریاں لڳدیاں، اتنیاں محبوب لڳدیاں۔ میرے دوستو، میرے بزرگو، امت کوں میرے آقا نے تعلیم ݙتی ہے۔ سیدہ فاطمہ جو آندیاں ہن، حضور جنہاں واسطے ساری کائنات کوں حکم ہے، میرے آقا آون تے استقبال کرو۔ جبریل میرے محبوب دے استقبال وچ کھڑا ہوندے۔ معراج والی رات 1,24,000 پیغمبر میرے آقا دے استقبال واسطے کھڑے ہوندن، لیکن اماں عائشہ فرمیندیاں، گھر ٻیٹھے ہوندے ہاسے، حضرت فاطمہ آندیاں ہن، میرے آقا استقبال واسطے کھڑے تھی ویندے ہن۔ سبحان اللہ، نعرۂ تکبیر، اللہ اکبر۔ شان محمد مصطفیٰ۔ معمولی شے سمجھے وے ٻچی؟ سبحان اللہ۔ ساݙے ہاں حق نہیں ݙتا ویندا، بخشوا گھندے ہیں، مویا لکھوا ݙیندے ہیں۔ ساݙے خاندان اچ رواج کوئی نہیں۔ علماء کول سݨدے رہندے وے، ہی ربیع الاول دے اندر کہ میرے آقا امام الانبیاء، سرتاج الانبیاء، فخر کونین، تاجدار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم حنین دے علاقیاں کوں فتح کیتے۔ جب واپس آئے، واپس آئے، صحابہ 4500 بندہ گرفتار کر کے، ہتھ ٻنھ کے، مشکاں ٻنھ کے گھن آئے۔ صبح میرے آقا بطور کمانڈر ان چیف دے انہاں کوں ݙیہدے ودن، معائنہ ودن کریندن۔ مان اچانک سئیں ہک صف کولوں گزرن، پچھوں آواز آئی ہے، یا اخی محمد، یا اخی محمد، او میرے بھائی محمد، میرے بھائی محمد۔ حضور پچھاں مڑ کے ݙٹھے، کوݨ ہے میں محمد کوں بھائی سݙݨ والا، کوݨ ہے میکوں بھرا آکھݨ والا؟ میرے آقا پچھاں آئے، کیا ݙیہدن، ہک ٻڈھڑی جئی خاتون ہے، ہتھ ٻدھے ہوئے رسیاں دے نال، پیر ٻدھے ہوئے، اتوں منہ چا کے آہدی ہے، یا اخی محمد، میرے بھائی محمد، میکوں سنڄاتا نیوے، پہچاݨیا نیوے؟ میں تہاݙی او بھیݨ ہاں جیندا نام شیما ہے۔ بچپن دے اندر جݙے تساں دائیاں اماں حلیمہ دے کول ہوندے ہاوے، اماں حلیمہ کݙاہیں ونڄے نا، میں ہتھاں تے چا کے تہاکوں لوریاں ݙیندی ہم، تہاکوں کھݙیندی ہم۔ بھیا، میکوں تے حالے تک لوری والے او الفاظ وی یاد کھڑن۔ بھیا، میں ہتھاں تے چا کے تہاکوں لوریاں سݨویندی ہم کہ یا ربنا ابق لنا محمدا، یا ربنا ابق لنا محمدا حتیٰ أراه يافعا وأبرزا، ثم أراه سيدا ومسعودا، وأحببت أعاديه معه وحسدا۔ بھائی محمد، میں ہتھاں تے چا کے تہاکوں دعائیں ݙیندی ہم۔ اے ربا، میرے بھائی محمد کوں قائم دائم فرما۔ میرا اللہ، میرے بھائی محمد کوں سرداریاں عطا فرما۔ اللہ، میرے بھائی محمد کوں کامیابیاں تے کامرانیاں، نیک بختیاں عطا فرما۔ بھیا، میریاں دعاواں قبول ہوئیاں۔ اڄ تساں سردار ہیوے، میں تہاݙی قید دے اندر آئی ہاں۔ حدیث پاک دے اندر آندے، او میرے دوستو، میرے بزرگو، میکوں سمجھ نہیں آ رہی، اے پراݨے واقعات میرے ذہن وچ اڄ کیویں آئے؟ حضور فرمیندن، حضور فرمیندن، میں اپݨی ہمشیرہ دے ٻدھے ہوئے ہتھ ݙٹھن، ہتھ ݙٹھن، میں آکھیا، او میرے پیارے صحابہ، جلدی کرو، جلدی کرو، میری ہمشیرہ دے ہتھ کھولو۔ میں محمد کوں بچپن دا زمانہ یاد آ رہی ہے، انہاں ہتھاں تے انہیں کوں چا کے کھݙیندی ہئی۔ صحابہ ہتھ کھولن، آہدی آقا میں کلی نہیں، بھیا میں کلی نہیں، اے 4500 لوگ میرے قبیلے دے ہن، بھیݨیں کݙاہیں کݙاہیں بھراواں کنے منگدیاں، میں انہاں دی آزادی منگدی ہاں۔ حضور روندے نہیں ٻیٹھے، فرمیندن، صحابہ جلدی کرو، انہاں ساریاں دے ہتھ کھولو۔ آہدی ہے، آقا، ساݙا مال بھی گھدے نے، ساݙیاں ٻکریاں بھی گھدیاں نے۔ حضور فرمائے، اے بھی واپس کرو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میرا نبی حق ݙیواوݨ آئے، حق گھنݨ نہیں آیا۔ ٻچیاں دے حق ݙسائے۔ سبحان اللہ۔ ٻچی کیا شے ہوندی ہے؟ کتنا مقام ہے، میرے نبی دی شریعت نے ٻچی کوں ݙتے۔ سبحان اللہ۔ میں ایک تقریر کریندا نا سیدہ فاطمۃ الزہرا دی شادی دی۔ خدا دی قسم، میرے محمد کریم دا جیویں علم بے مثال ہے، ایویں حلم تے حوصلہ بھی بے مثال ہے۔ آپ حوصلے دے پہاڑ ہن۔ میں کݙاہیں بھی اپݨے پیغمبر دی زندگی اچ، سئیں دی سیرت اچ، سئیں کوں کتھائیں حوصلہ ہاردے نہیں ݙٹھا۔ ہمیشہ جوان مردی دے نال۔ سئیں فرمیندن، انا اشجع الناس، میں کائنات دے بہادراں دا بہادر، لیکن جیڑھی ݙیہاڑ سیدہ فاطمۃ الزہرا دی وداعی the time آئے، رخصتی the time آئے، اللہ دی قسم، حضور تشریف گھن آئن، سیدہ ام ایمن تیار کرا کے ٻیٹھن حضرت فاطمۃ الزہرا کوں۔ حضور پر نور صلی اللہ علیہ وسلم ایویں نگاہ دوڑائی ہے اپݨی بیٹی دے چہرے تے، فرمایا، میری بیٹی، توں امانت ہاویں میں محمد کولوں، میں علی دے سپرد کر۔ بس ایہو آکھݨا ہا، سیدہ دے اکھیں وچوں زار و قطار ہنجو آئے۔ حضرت ام ایمن آکھݨ لڳیاں، اے کاش اڄ خدیجہ زندہ ہووے ہا۔ خدیجہ دا ذکر ہے۔ سئیں فرمیندن، أين مثل خديجة؟ خدیجہ دی مثل کون ہو سڳدے؟ صدقتني حين كذبني الناس، وأعانتني في مالي حين حرمني الناس۔ فرمایا، خدیجہ کون؟ خدیجہ، جیڑھلے لوگ میں محمد کوں پتھر مریندے ہن، میرے زخماں تے بھائے رکھیندی ہئی۔ لوگاں میرے کول اپݨے مال دا ہتھ روک گھدا۔ خدیجہ نے 40,000 دراہم و دنانیر میں محمد دے قدماں تے نچھاور کر ݙتا۔ لوگو، خدیجہ جیڑھی اتنی مالدارا، اپݨا تن من دھن ہر شے میں محمد تے قربان کر کے 3.5 سال شعب ابی طالب دے اندر بکھی، تسی، پیاسی، درختاں دے پتے کھا کے گزارا کریندی، بالآخر میں محمد دے قدماں تے جان نچھاور۔